پڑھو صلوات محمد۔ کافی سارے ٻیٹھے ہو، کوشش کرو مل کے سارے باجماعت ہو کے صلوات۔ معصوم فرمیندن، جیڑھا بندہ ساݙی ذات تے کھلے دل نال صلوات پڑھے، اوندے رزق اچ کمی نہیں آندی۔ اچی صلوات سارے۔ نعرۂ تکبیر، سارے ٻولو، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، بازو بلند، نعرۂ حیدری، پھر بھی اچا نعرۂ حیدری، یا علی۔ حسینیت، حسینیت، یزیدیت، دشمنانِ اہل بیت تے لعنت، پاک سیدہ دے دشمناں قاتلاں تے لعنت، عزاداری دے دشمناں تے لعنت۔ مخدومۂ کونین دی ذات تے مل کے بلند صلوات سارے۔ التماسِ دعا برائے ظہورِ حجتِ خدا، ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب الزمان، ادرکنا ولا تہلکنا بحق جدتک سیدہ مجمع دی تعداد بھی ݙیکھو، مخدوماں دی ذات تے اچی صلوات پڑھو سارے۔ دعا ہے مالک تہاݙا ٹریا قبول فرما۔ ذکر پاک دا صدقہ اللہ تہانوں کسے کمینے دا محتاج نہ کرے۔ بانیان دی، میرے بھائیاں دی محنت، لنگر نیاز اللہ قبول فرماوے۔ انہاں بھراواں دے جوڑ مالک سلامت فرماوے۔ مالک انہاں دے رزق اچ اضافہ فرما۔ تہاݙے اور بانیان دے، مرحومین دے اللہ درجات بلند فرماوے۔ مجلس اچ کوئی بیمار ہے، اللہ صحت عطا فرما۔ کوئی بے اولاد ہے، حیاتی آلے وارث پتر عطا فرما۔ کریم اللہ رضا بادشاہ دے حرم وچوں انہاں ساراں نوں رزق وسیع عطا فرما۔ اتنی دیر تک کہیں مومن مستور نوں موت نہ ݙیویں، جب تک 14 دے زوار نہ۔ لکھاں دی ہک دعا، ساݙے پردے آلے وارث امام زمانہ دا ہݨے ظہور فرما۔ پہلے بندے توں گھن کے آخری بندے تک کوشش کرے، ہݨ سارے آمین اچی آکھے۔ اللہ اتنا نیک تے قابل بݨا جو امام دے متھے لڳ سڳو۔ دعاواں دی قبولیت واسطے جتنی ممکن ہووے اچی صلوات سارے پڑھو۔ اللہ۔ اجازت ہے؟ مالک ساریاں دی زندگی دراز فرماوے۔ فقط دعا کر چھوڑے، تھوڑی دیر دی حاضری، باوے ہݨ ممبر تے موجود ہن، شام بھی ہو ڳئی ہے۔ ٻہہ ڳئے ہو تاں کہیں مقصد واسطے۔ پہلا جملہ تہاݙے حوالے پیا کرینداں، جنہاں دا ذہن میرے آلے پاسے ہے۔ ترائے دفعہ کٹھے تے ماء ݙیہدی رہی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے۔ سوچ کے نہیں آیا، اتھائیں ایویں دل بݨ ڳئے، شام بھی ہو ڳئی ہے۔ میرا دل ہے، اوندی شہادت دے ݙو جملے سݨاواں، جیڑھا ہئی چھوٹا تے کٹھا ترائے دفعہ ہے۔ مرحبا، مرحبا، نسلاں بعد انج نہ ہائے کیتی ہے چاچا، میں نیاز کیتی ہے۔ جیڑھا ہئی چھوٹا تے کٹھا، میں کوئی انتظار نہیں کروائی۔ عزادارو ماتمیو، ضروری نہیں بندہ لمبا پڑھے تاں تہاݙی ہنج نکلسی۔ روندا اوہے جیندا کوئی نقصان ہووے۔ ہائے کرو تاں میں جملے دا اضافہ کراں۔ ترائے دفعہ کٹھے تے ماں ݙیہدی رہی ہے تے وت ای جیندی رہی ہے۔ صدقے بھئی، صدقے بھئی، بھلا ہووے، بسم اللہ، سلامت رہو۔ عزادارو، بسم اللہ چچا، ہزار دفعہ آکھاں، ترائے دفعہ ماں ݙیہدی رہی ہے کسدا تے وت ای جیندی رہی ہے۔ درجات بلند ہوون قبلہ آغا نسیم عباس رضوی صاحب دے، انہاں دیاں سطریں، او پڑھدے ہوندے ہن، رباب سیݨ دے پتر تے دھی دی قسمت عجیب ہے۔ جے سمجھ آ ڳئی تاں ساریاں دی ہائے نکل ویسی۔ سید پڑھدا ہوندا ہئی، اصغر تے معصومہ دی قسمت عجیب ہے، بھرا نوں تیر او ماریا نے جیڑھا قد توں وݙا ہا۔ بھیݨ کوں او ظالم مریندا ہا، مارݨ آلے دے ہتھ وݙے ہن، رخسار چھوٹے ہن۔ مرحبا، مرحبا، سوہݨی ہائے پئے کریندے بابا۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، بھلا ہووے۔ اور ساݙے ہر علماء دا ایہو فیصلہ ہے، اگر کربلا دے وچ شہزادہ علی اصغر تے معصومہ نہ ہوون ہا، کربلا دی جنگ سیاسی جنگ بݨ ونڄے۔ حسین دیاں ضرباں چھپ ونڄن ہا۔ کوٹ ادو دے عزادارو، اوندی وجہ کیڑھی ہے؟ جیڑھا شہزادہ علی اصغر دی سانگ ݙیہدا ہئی، اوہی رک ویندا ہا۔ تے جیڑھا حسین دی زخمی کناں آلی دھی نوں ݙیکھے ہا، اوہی رک ویندا ہا۔ وت ہک ٻئے دا بازو ہلا کے آہدن، کربلا جنگ نہیں، ظلم ہوئے۔ بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے۔ شامل ہووو، میں ویݨ سݨاواں بابا۔ کربلا جنگ نہیں، ظلم ہویا ہے۔ عزادارو، جیڑھے ویلے شام دے راہ تے سانگاں آئین نا، ہک عورت ہے، پہاڑ مصائب دا عزادارو جے تساں حاضر ہو، ہک عورت ہے سر ݙیہدی آئی ہے، شبیر دا سر ݙٹھس ای، برداشت کر ڳئی ہے۔ اکبر دا سر ݙٹھس ای، برداشت کر ڳئی ہے۔ گھوڑے دی گردن نال عباس دا سر ݙٹھس ای، برداشت کر ڳئی ہے۔ قاسم دا سر، سارے سر ݙیہدی آئی ہے۔ تے جیڑھے ویلے شہزادہ علی اصغر دی سانگ ݙٹھی ہس ای نا، سانگ دے تلے آ کے ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، پتہ نہیں مسلمان تیکوں کیڑھے جرم اچ چئی ودے۔ آہدی ہے، بازار اچ کوئی تیری ماں ہووے ہا، کوئی تیری بھیݨ۔ مرحبا، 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 مرحبا۔ جھولیاں پھیلاؤ، میں ویݨ سݨاواں، بھلا ہووے ہائے کرݨ آلے۔ جیڑھا سطر سݨ کے ہائے کر سڳدے بابا، غریباں دے غم اچ۔ آہدی ہے، بازار اچ کوئی تیری ماں ہووے ہا۔ میں بالکل جلدی نال پہلا ویݨ تہاݙے حوالے کراں، جتنا شامل ہووو۔ آہدی ہے، کوئی لنگھدا ہووے ہا، میں اوندے کول پچھاں ہا، تیرا جرم کیڑھا ہے؟ کوٹ ادو دے عزادارو، سطر تساں نہ سمجھو تاں کون سمجھے؟ میں اشارہ کریساں، جے سمجھ آ ڳئی گھر تئیں روندے ویسو۔ جݙاں آکھسی نا کوئی ہووے ہا، میں پچھاں ہا جو تیرا جرم کیڑھا ہے؟ پاسے نالوں ہولے ہولے آواز آئی ہے، پچھئی تاں میں ݙساں۔ مرحبا، بڑا امیر ہے بندہ جیڑھا اشارے دی قدر نہیں کر سڳیا بھائی۔ مرحبا، مرحبا، بھلا ہووے، میں بسم اللہ کراں۔ آہدی ہے، پچھئی تاں میں ݙساں۔ حسین دی زخمی کناں آلی دھی، سر توں گھن کے پیراں تک ݙٹھس ای، پیراں توں گھن کے سر تئیں ہتھ ٻدھے ہوئے، سڄے رخساریں تے تماچیاں دے نشان، کناں اچوں تازہ خون۔ عورت ݙیکھ کے آہدی ہے، ٻچی، توں ایں سانگ آلے دی کیا لڳدی؟ کتنی ہائے کریسو عزادارو، میں نہیں ڄاݨدا۔ جݙاں آکھیسی نا، توں اس سانگ آلے دی کیا لڳدی ہیں؟ معصومہ ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، من ونڄے تئیں کٹھے دی میں سکی بھیݨ ہاں۔ او شیعہ ہی نہیں جیڑھا ہݨ ہائے نہ کرے۔ عورت آہدی ہے، سمجھ نہیں لڳدی، بھرا مرا کے اڄاں جیندی ودی ہیں۔ معصومہ ٻدھے ہتھاں نال ماتم کر کے آہدی ہے، زخم نہ ݙکھا، میں ݙو مرا کے ودی جیندی ہاں، اڳوں او کھڑی ہے جیندی قطار بھراواں دی۔ او جیندا غازی مارا ڳیا، جیندا حسین۔ مرحبا، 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 بھلا ہووے، ہو ڳئی میرے حصے دی مکاݨ۔ عزادارو، میں بسم اللہ کراں۔ آہدی ہے نل اس سانگ آلے نال ٻول۔ عورت آہدی ہے جیڑھا ماں کوں ماں نہیں سݙ سڳدا، اے ٻلیندے؟ معصومہ آہدی ہے ہا، اے 9 لکھ اچ ہی ٻولیا ہے۔ جیڑھا اولاد آلے اوندی ہائے نکل ویسی۔ میں بسم اللہ کراں چاچا، ہزار ویری آکھاں، جیڑھا ادب سݨ کے ہائے کر سڳدے جھولی پھیلاوے، میں ویݨ سݨاواں۔ بی بی آہدی ہے ہا، اے 9 لکھ اچ ہی ٻولیا ہے۔ ہݨ سانگ دے تلے آ کھڑی ہے، جتنے سید ہو میکوں تساں معافی ݙیوائے، عزادار ہائے کر چھوڑیسن۔ سانگ دے تلے آ کے آہدی ہے، او کٹھا رہے خدا، میکوں تیری زخمی تے قیدݨ بھیݨ آکھے جو توں ٻلیندیں۔ چاچا مینوں ذکر دی قسم ہے، ملک جیڑھی جا تے میں سطر آکھی میرے حصے دی مکاݨ ہو ڳئی ہے، جے سمجھ آ ڳئی ساریاں دی ہائے نکل ویسی۔ آہدی ہے ݙس ناں تیرا جرم کیڑھا ہے، تسے لب ہلے نے علی اصغر دے، تے ہولے ہولے آواز آئی ہے، 9 لکھ توں ہک گھٹ پاݨی۔ یا حسین، یا حسین، بھلا ہووے، بھلا ہووے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ عزادارو ماتمیو، میں پڑھݨا اتنا ہے، بس اتنا ہی ویݨ سݨاواں۔ پڑھݨا اتنا ہے، شہزادہ علی اصغر پاݨی منگیا کیویں؟ مصائب فن نہیں ہوندا۔ عزادارو، نہ کوئی نواں لفظ ہے، نہ کوئی نویں کربلا ہے۔ اے ساݙے اتھاں کھڑݨ دا بہانہ ہے۔ تہاݙے دل اچ قبر حسین ہے۔ اے بھیݨ تے بھرا دا معجزہ ہے جیڑھا وت وت سݨ کے ہائے کر چھوڑیندے ہو۔ جھولیاں پھیلاؤ، میں ویݨ سݨاواں۔ میں پڑھݨا اتنا چاہنداں، شہزادے پاݨی منگیا کیویں؟ سید دعا کر چھوڑے، انہاں حرامیاں ݙتا کیویں؟ اس رنگ نال شبیر پتر کوں چئی کھڑے۔ عزادارو ماتمیو، تے ݙیکھ کے آہدن، ݙیندیں بابے دی غربت دی گواہی؟ منگدیں پاݨی؟ سارے لفظ چھوڑ ݙتے۔ عزادارو، پیو دیاں تلیاں تے تڑپے، ݙیکھ کے آہدے، بابا غریب نہ سݙا، بابا رو نہیں، پاݨی ایویں منگاں جیویں ݙاݙی حق منگیا ہا۔ مرحبا، ہتھ کھولو، میں ویݨ سݨاواں مولا دے ناں تے، جھولی پھیلاؤ، میں ویݨ سݨاواں۔ تھوڑا جیہاں آواز ݙیوے سئیں۔ عزادارو ماتمیو، جݙاں اصغر پاݨی منگے نا، انہاں حرامیاں سمجھے ساݙی فوج باغی پئی ہوندی ہے۔ بابا جی تھئیں پہلا ویݨ دعا فرمائے۔ عزادارو ماتمیو، بس ہرمل حرامی تیر کمان اچ پاتے۔ میں سارے لفظ چھوڑ ݙتے۔ عزادارو، ایں حرامی گوݙی لئی ہے، ایں چھوڑݨ دا ارادہ کیتے۔ خیمے دے در تے کون کھڑی ݙیہدی ہے؟ نہیں، تہاکوں سمجھ آوے، ہائے دے رنگ اچ ݙسو آ میکوں، کون کھڑی ݙیہدی ہے؟ ماں اے منظر ݙٹھے، ݙوہیں ہتھ میری سیݨ سر تے رکھے۔ رنی اے رباب، ہکل مار کے پئی آہدی اے، ظالما، جھل جھل ماریں، اے ماں کوں ماں نہیں سݙ سڳدا۔ بی بی the آواز پئی آندی اے، جھل جھل ماریں، اے ترے ݙینہاں دا تسا اے، اپݨا تیر ہی ݙیکھ، میݙا صغیر ہی ݙیکھ۔ مرحبا، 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 مرحبا۔ جیڑھا تھکا نہیں ٻیٹھا میرے آلے پاسے ݙیکھے۔ عزادارو ماتمیو، تساں بڑا روسو جے میرے لفظاں نال آئے۔ او ماتمی عزادارو، اللہ گواہ ہے، جیویں ہی حرامی دا نشانہ شبیر دے ڳلے تے آ، میری سیݨ ٻئی ودھا کے آہدی ہے، اصغر آ، میں پہلی ماں ہاں جیندے ݙاج اچ پیو تیر کمان رکھیا ہے۔ میرا سوہݨا ٻچڑا، میں آہدی پئی آں تیر تیکوں نہیں، حسین نوں لڳݨے۔ میری سیݨ خیمے اچ دوڑی ہے، پیکا صندوق کھولے، اصغر دی ماں وچوں تیر کمان کڈھے۔ سیدو ہائے کر چھوڑے، ارادہ کیتے جو میں تیر نوں چھوڑاں۔ او ماتمیو، رنگ بدلسی مجلس دا جے تساں حاضر ٻیٹھے ہو۔ فضہ دی زمین کربلا نوں زلزلہ آیا ہے۔ آہدی ہے میں مڑ کے ݙٹھا ہے، او بھڄدی آندی ہئی، جینوں ٹرݨ دا ݙا ناہی آندا۔ ودی آہدی ہے تھی، مرحبا، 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 مرحبا۔ چاؤ ہتھ جیڑھے ماتم عبادت سمجھیندے ہو، بسم اللہ۔ میں ہزار دفعہ آکھاں، فضہ دی او بھڄدی آندی ہئی، جینوں ٹرݨ دا ݙا نہیں آندا۔ جیڑھا امیر بݨ کے ٻیٹھے، بے شک سر جھکا کر ٻہوے۔ او ماتمی عزادارو، عالیہ دی آواز آندی ہے، بھرڄائی منع نہیں کریندی، بے شک تیر چلا۔ ہکے ڳل دا مینوں سوچ کے جواب ݙے، توں کیندی دھی ہیں؟ میں امرؤ القیس دی دھی ہاں۔ چاچا دعا کرائے۔ بی بی آہدی ہے، میں کیندی دھی ہاں؟ تساں حیدر کرار دی۔ عالیہ دی آواز پئی آندی ہے، بھرڄائی اتھوں اندازہ لا، توں امرؤ القیس دی دھی ہیں، میں حیدر کرار دی دھی ہاں۔ بی بی the آواز آندی ہے، رباب جے عورتاں تے جنگ واجب ہووے ہا، میݙا غازی ایویں نہ لہوے ہا۔ او میں ݙیہدی، مرحبا، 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 مرحبا۔ بھلو اے کرݨ آلے، بسم اللہ کراں، میں نیاز مند ہاں، عزادارو ماتمیو، آخری دو ویݨ۔ ہݨ جݙاں اے حالت بݨی ہے، رباب سیݨ وت خیمے دے در تے آئی ہے، میرا ویݨ سمجھائے۔ ٻئی ودھا کے کھڑی آہدی ہے، اصغرا، جے تیݙا تیر حسین نوں لڳا، میں ماں نہ بݨساں، ڳل اچا کر۔ او ماتمیو، ماں دی ڳل سݨ کے اصغر پیو دیاں تلیاں تے تڑپدا آیا ہے۔ قاتل آلے پاسے ݙیکھ کے پیا آہدے، ایکوں نہ ماریں، او اے مک ڳیا ہے، اڳے لاش اکبر دی چا کے میرا ڳل حاضر ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، بسم اللہ کراں۔ معذرت نال جس ویݨ واسطے میں محنت کیتی، عزادار ماتمیو، سارے لفظ پیا چھڑینداں، جنہاں اڄاں تئیں ہائے نہیں کیتی، منزل بلند کرے، میں محنت نال ہک ویݨ بلند فرماواں۔ او ماتمی عزادارو، اللہ گواہ ہے، کُس ڳیا پیو دے ہتھاں تے اصغر۔ جیڑھے ہائے پئے کریندے ہو، کُس ڳیا پیو دے ہتھاں تے اصغر۔ عزادارو، واحد شہید ہے جیندا تیر حسین آندے، ہائے تاں تہاݙے وس اچ ہے، جیندا تیر حسین لڳدا ہی ݙٹھا ہے۔ میں ختم پیا کرینداں، ماں تے پیو قبر بݨائی ہے۔ جیڑھے چپ ٻیٹھے ہو، ݙساؤ، پتر نوں نصیب ہوئی ہے؟ میں تے انتظار نہیں کروائی، ماتم والا ویݨ سݨینداں، ماں تے پیو قبر بݨائی ہے، ݙساؤ، پتر نوں نصیب ہوئی ہے؟ ہݨ جیڑھے ماتم عبادت سمجھیندے، ہتھ چاؤ، میں ویݨ سݨاواں۔ شبیر قبر بݨا کے اٹھے، ماں نہیں اٹھی سڳی۔ میرا ویݨ سمجھائے۔ عزادارو، حسین ݙٹھے تے رباب سیݨ ݙوہیں ہتھ قبر تے رکھ کے ہک ویݨ کیتے، سݨائی ونڄاں۔ رنی اصغر دی ماں تے رو کے آہدی اے، قبر سݨ گھن میݙے اصغر کوں توں لوری او سݨاویں چا، اتھاں جھولا او نوی لبھدا میݙے چن کوں جھلاویں۔ سبحان اللہ، آخری ادھا ویݨ تے میں ویندا پیاں۔ ہݨ جیڑھے ماتم عبادت سمجھیندے ہو، جنہاں دے مذہب وچ ماتم جائز ہے، اصغر دی غربت دا واسطہ وے، ہک دفعہ ہتھ چاؤ۔ جنہاں دے مذہب وچ ماتم جائز ہے، او جوانو، جے ویݨ سمجھ آوے وا تاں ہر بندہ ویݨ کرے۔ اللہ گواہ ہے، کوٹ ادو دے عزادارو، میرا ویݨ محسوس کرائے، تساں گھراں تے روندے ویسو۔ بابا جی، ماں ہݨ ٻیٹھی نہیں، قبر نوں ہاں نال لائے، مولا دے ناں تے میرا ویݨ سمجھائے۔ قبر کوں ہاں نال لا کے آہدی اے، قبر یاد رکھیں، سوا